بسم الله الرحمن الرحيم. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض، يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله، أولئك سيرحمهم الله، إن الله عزيز حكيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر، ذلك هو الفوز العظيم. عزیزان محترم، نماز و یکی روچہ اللہ تبارک و تعالی ہر مسلمان سرا فرض کتا، بلے زکات و حج اللہ تعالی استطاعت والان سرا فرض، ہر کس سرا فرض نہیں۔ غریب پر نکت اللہ تبارک و تعالی زکات و نہ حج۔ زکات ہما کساں کہ صاحب نصاب ببن، نصاب نامی ببی و سالی بگوزی۔ ہر مالا ہم زکات بنی، ہما مالا زکات بنی کہ نامی ببی، نمو بکن، رشد بکن، اضافہ ببی، گیشتر ببی، ترقی بکن، یا حقیقتاً رشد بکن، مثل پس، گوک، اشتر، یہ چک بر کنن، زات و زنک کنن، زاد و ولد کنن، گیشتر بکن، یا پس، گوک، اشتر۔ یا مثلاً اسباب تجارت یا پول نقد، یا مردم کار بندی و اضافہ با، سود کن، فائدہ کن، گیشتر با۔ دگہ یہ مالی ہست کہ حقیقتاً نمو نہ کن، بلے تقدیراً نمو کن، مثل طلا و نقرہ۔ طلا و نقرہ ترین ایر ببی، یا ترین دور ببی، گوشا ببی، یا ترین کید ٹاسن ببی، جیبا ببی، ہر صورتا ببی، ایشی انچو بی نمو کن، تقدیراً نمو کن۔ چونکہ یہ اللہ تبارک و تعالی ثمنیت واسطہ پیدا کتا۔ قدیما درہم و دینار کہ نقد بیتگن، چہ طلا و نقرہ بیتگن۔ یعنی ہمیشہ تا ابد یہ ثمن ہیں، چونکہ یہ خلقتاً ثمن ہیں۔ اگرچہ پول نقد نہیں، چونکہ نقد ہیں۔ یہ اصلاً پشتوانہ یا نقد ہیں۔ چمیکا ایشی چوبی اگرچہ ظاہرا مردم نگندی کہ 20 مثقال انت، 10 سال بگوزی ہما 20 نگا پرے مکا، بلے تقدیراً چوبی رشد کنن، نمو کنن، چونکہ ثمن، خلقتاً ثمن۔ پس مال نامیا زکات بدیں، مال غیر نامیا پر نی۔ مال نامی ہمیشہ پس و گوک و اشتر و مال تجارت، خرید و فروش، پول نقد، طلا و نقرہ، یہ نام۔ طلا نصاب ہستے 20 مثقال شرعی، مثقال متفاوتی ہست، شرعی مثقال ہست، پاکستانی مثقال ہست، ایرانی مثقال ہست۔ مثقال متفاوت ہیں، گرم فرق نہ کنی، 87 گرم و بہ بالا زکات پر بی۔ و نقرہ 612 گرم و بہ بالا پر بی۔ سال بگوزی۔ پول نقداں ہم سال بگوزی۔ پول نقداں چنچکا پر بی؟ ہمیں چک 612 گرم نقرہ قیمت برابر۔ پول نقد ببا از اسباب ضروری، از عواید اصلی گیش ببا۔ آیاں پر بی۔ سال بگوزی۔ اگاں مردمان حسابی ہست، نصابی ہست، مثلاً 87 گرم طلائی ہست یا 612 گرم نقرہ‌ای ہست یا ہمینچو نقرہ‌آن انداز پول نقدی ہست، گیشیں علاوہ چہ آئی ضروریات۔ شانی ہست و دگہ لہتے کمو رسیتی درمیانہ۔ اے درمیانہ کہ رستگاں کہ ضروری نہ ایشان سال پورا بی۔ ایشان ہم پھر بھی گویا کشی، ایشان وہی بکشی۔ یکے مثلاً 30 مثقال طلا ہست، سال گوستہ، سال پورا ہوگا، یا روچے پیسر دگہ 5 مثقال رسے، ایشان اور بتاں، بلے ایشان سال نگوست۔ گوشیت، ملا گوشتا سالے بگو، ایشان بکی یا روچے، ایشان تو نہ، ایشان بہ، آن سال کہ پورا ایشان بدن۔ پول نقدے آن۔ اشتر و گوک خیر انچو نے کہ زکات بہ بی، پس بلکیں ہست، لوگمان بلکیں پس۔ پسے 40 پسے یک پسے۔ 40 پسے یک پسے۔ یک پسے یک سالے بدن۔ نرینی بی شر، مادگینی زکات۔ 40 پسے کہ بی، یک پسے زکات ہے۔ یک پس کہ زکاتی داں، نرینی بی شر، مادگینی بی شر، بس سالی پورا بی۔ تو فرق نہ کن، سیاہ پس ببن یا اسپیت پس ببن، فرق نہ کن۔ اگر 20 سیاہیں نا، تو 20 اسپیتی نا، شان یک پسے پریں۔ زکات ہم سیاہیں داں شر، اسپیتی داں شر۔ بلے اگر باز پسیا اور سوارا، اسپیت پس گیشترا، گڑا اسپیت پسے بدن، سیاہ پس گیشترا، سیاہ پسے بدن۔ پسے 40 پسے تا کہ برو 120 تا، 120 تا ہم یکیں پسے، 82 نہ۔ تو 40 یکے 82 بنا، 40 یکے تا 120 تا برو یکے۔ 121 ببا، نی گڑ دو با۔ 121 ببا، دو با۔ اے 121 کہ دو بیتا، داں کہ 200 ءَ برو بہ دوینا۔ 200 ءَ ہم دو ہم۔ 201 بیتا نی سئے با۔ 201 ءَ سئے پسا۔ 201 ءَ سئے بیتا۔ 201 ءَ سئے۔ داں کہ برو 399 انگا می سئے نا۔ 399 سئے۔ 400 بیتا نی گڑ چار با۔ 400 ءَ چار با۔ نی ہر 100 ءَ یکی۔ 404، 505، 606، 707، 808، 909، 1010۔ نی انچ۔ بلے شرط ہست، شرط اش انت کہ چرندہ ببن۔ اگر لوگا بستگان تے کار زیری تو کئے دنتے، شان زکات پر نبی، پر بل، پر 1000 ببن پر۔ نہ، ہمے چرندہ من وت چراں، اللہ جنگل وت چراں۔ یا اینکہ سال گیشتریں حصہ یا چراں، 6 ماہ گیشتر چراں۔ ہاں، چی؟ تئی گاؤں دوزاں۔ ہمے ہیروئنی چل یکن کش نہ پہ۔ درود شریف بوان۔ اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد۔ طلاہ ءَ گوں نقرہ ءَ گوں زر ءَ یک چلم زکات۔ 41 ءَ، یعنی 2.5 درصد۔ محصولات کشاورزی کہ چات و موتور ببن، 5 درصد، یعنی یک بیستم، 5 درصد۔ و آ محصولات کشاورزی کہ چہ سیاہاپا، چہ کورا، چہ جوا، چہ کہنا سیراب بن، آنی 10 درصد۔ 10 یک، یک دہم۔ محصولات کشاورزی سال بدل نلوٹی، از محصول در کہ بیا۔ پر سال دو رندا کشتے محصولات دو رندا بدن سال توکا۔ و طلا و نقرہ قیمت فروش اعتبار ہست۔ یعنی ہما قیمتے کہ زرگر زیری، ہما قیمت حساب زکات۔ سال قمری حساب بہ بیت، ہمے اسلامی، نہ؟ محرم، صفر، ربیع الاول، ربیع الاخر، جمادی الاول، جمادی الاخر۔ اینا فروردین، اردیبهشت، خرداد نہ، قمری سال حساب بہ بیت۔ چونکہ شمسی سال مسترا، قمری سال کسترا۔ قمری سال و 30 روچا گیشتر نبی ہر یکے۔ شمسی و لہتے 31 ایں، لہتے 30 ایں۔ بس یکے 29 ایں۔ و زکات طلای جندا داں چہ 41 یا اینکہ قیمتی داں۔ قیمت اصل پول نقد داں یا شر یا جنس داں شر۔ یکی مثلاً زکات کہ آئی فطر مثلاً 300,000 تومن بی، 300,000 تومن جندا داں شر، یک چیزی داں کہ ارزش واقعی آئی 300,000 بی داں شر۔ یعنی گوشی کہ منا زر نی، من جنس دیاں، وتی زکاتاں جا دیاں، بلے یہ اندازہ کہ آئی زکات ایں، ایشی قیمت اینچک نبی۔ چی جنوزامی ہم پشکی دیں، بلے زکات ادا باں۔ بلکہ زکات کہ ایشی پرا بلکہ 500,000، یہ پشک قیمت 50,000 نبی۔ چی من زکات ادا بیتگاں، چون ایں، باید ہمینچو کہ قیمت، زکات ہمینچو قیمتی بی۔ و ہما روچی کہ زکات پر بی، چہ پس بارہ جست کتا، پس جندہ بدن، یک قیمت ہم ہمشہ عرض کو، قیمت دیگ جائز ایں کہ پس قیمت دیگ بدن۔ ہما روچی کہ زکات سال آئی پورا بی، ہمیں روچگی نرخ بچاری، نرخ روزہ ہمیں روچ ہے۔ یعنی ہمشہ پاری قیمت طلای ارزان بیتے، پاری قیمت دیوں من۔ نہ، ہمیں سال کہ سال پورا بی، سال در ہر وقت پورا بی۔ یعنی نہ مردم رمضان ماہ زکات دیں، شو رمضان ماہ ثواب گیشتریں۔ رمضان ماہ ثواب گیشتریں، چنانکہ رمضان ماہ زکات دیں، وگرنہ زکات ہما وقت کہ سال پورا بی۔ مثلاً یا جنی آدمی مثلاً شوال ماہ سیر کتا، بلوچ کشن شوال ماہ سیر کنا در نہیں، دوئیں عیدان درمیان۔ نہ، شر ایں، سک شر ایں۔ شر نہ، سک شر ایں۔ اگر شوال ماہ سیر کتا و مثلاً 50 سوری رستا، آدگہ شوال آئی سال پورا بی۔ اگر رمضان ماہ دانتے و مستے وتے، آئی زکات شوال ماہ کہ آئی سال پورا میں سورانی و شوال ماہ پورا۔ تو رمضان ماہ دانتے و مستے وتے، بلے ہما ماہ کہ پاری ہما ماہ کہ رستگنتی، یہ سال ہما ماہ بیا، آئی سال پورا بی۔ رمضان بیشت، دگہ ماہی بیشت۔ و زکات مالا چہ مسجد بندگ نبی، مدرسہ ہم، مدرسہ طالبانی خرجہ و ہزینہ یا شر، بلے مدرسہ ساخت و سازا، مدرسہ مدرسان حقوق، مدرسہ یہ دگہ چیزاں شر نہ۔ بس طالبانی ہزینہ یا طالبانی خرجہ، طالبانی نفقہ یا اینکہ چیزے کنن طالبانی دیاں شر ایں۔ و مسیت تہا ساخت و ساز شر نہ۔ امام مسجد اشتور، امام مسجد۔ امام مسجد اگر مستحق زکات ایں، شر ایں۔ انچو کہ یہ دگہ غریب، انچو ملا ایں غریبے۔ اگر مستحق زکات ایں، آئی شر ایں۔ اگر مستحق زکات نہ، وتا مچ نہیں، گڑا شر نہ زکات۔ اگر مستحق زکات ایں، مستحق زکات رسی، بلے بشرط کہ بہ عنوان حقوق دیگ مبی۔ چونہ گوشی کہ منی زکات و 100,000، ملای حقوق ہم 100,000، ملای گشت شر نہ، 100,000 گشت نبی ملای۔ ملای حقوق ہم 100,000 گشت، ملای اگر کمو کمو حقوق دیشی باز شر نہ، بدولت من۔ چونکہ ملای حقوق دئیگ توری، یک چیز چو نہ توری۔ زر ہر جگہ خرج کنگا دارگ نہ، بلے ملای باری دست سک مورد مفت سک داشتگا۔ اگر ملای گیشتر بیت، ملای پیش امام، آئی اکرام بکنے۔ ملا چہ ہر کسا گیشتر لائق اکرام پیش امام۔ گدیک منی زکات 100,000، ملا حقوق 100,000، گڑا ہمیں حقوق دیما دلے، یک تیری ما دو نشان جنو۔ ملا حقوق ادا بی بی، منی زکات ادا بی با، نہ، یہ تیر دو نشان کا نہ لگی۔ یہ بس یک نشانگی لگی، دو نہ لگی۔ بس ہما حقوق لگی، زکات نہ لگی گڑا۔ زکات ادا نہ بیتگا، ملا حقوق ادا بیتا۔ ملا جلواسن حقوق رسن۔ بلے زکات ادا نہ بیتگا آئیے، اگر بہ نیت حقوق کے بدا۔ یکی وامداریں، دوشے وتی زکاتاں دیما، وتی واما معاف کناں، چو نبی۔ زکات ادا نہ با۔ وتی زکاتاں بدے ہما غریبیں وامدارا، بگا یہ منی زکاتاں بدیرے۔ نام گرگ ضروری نہ، تو دل توکا نیت بکن تو زکات۔ زبان گوں تو ہرچی گوشے، بگا بخشیشاں، بگا ہدیہاں، بگا قرضاں، بگا وام، ہرچی گوشے، بگا تو دل توکا نیت بکن زکات۔ وتی زکاتاں بدے آئیا، نی پدا بگوشے، بگا ترا زہر گوں منی واما بدے۔ چونیں دل توشے کہ اینی وامدارے، من وتی واما معاف کنوں، من زکات ادا باں، چو ادا نہ باں۔ پتا و ماتا زکات نہ رسی، مردم وتی پتا بدن، وتی ماتا بدن، وتی بلوکا بدن، پیرکا بدن، یا بوم پیرکا بدن، بوم بلوکا بدن۔ پت و مات، بلوک، پیرو، ہرچی چہ برزاد رو، اشان زکات نبی۔ چوک و نماسا، کڑاسا و نفسے و نودے کہ اشان جالا ہرچند برو، اشان زکات نہ رسی۔ جنیں مردے، مردے جنا ہم زکات نبی۔ دگہ آدگران شر ہیں، بغیر چہ اصول و فروع، بغیر چہ جالا برزا، یہ کشایگان شر ہیں۔ ریا بدے، ناکوا بدے، ناکوزاتکا، پیزاتکا، برازاتکا، گوارزاتکا، براتا، گوارا، درست شر ہیں۔ بلے شر تمام غریب ببن، مستضعف ببن۔ یہ نہ کہ گوشے ناکوا شر ہیں، ناکوا تاجری شد، ناکوا تم، ناکو غریبی بھی دہی شر ہیں، برات شریں، وار شریں ہمیں۔ و یکے وامداریں، یعنی دگر، آئی وام دگرا پریں۔ اگر وام رسگ امید ہست، گڑا زکات پریں۔ چو نہ کہ لہتے مردم ہست دکان وام کن، پدا پشت مان در رو، نہیں تو نہ دانتے۔ چو دئیگ نہ لوٹاں، بس وام کنگ لوٹی، دئیگ نہ لوٹاں۔ نہ، آ وامے کہ وصول بیگ امیدی ہست، آئی زکات پر۔ دکان سامان زکات یہ پیما کشا بیبا، دکان سامان حساب بکنے، قیمت فروش بزنے، قیمت خریدنا، قیمت فروش بزنے۔ سامان حساب بکنے، موجودی نا، پول نقد موجود حساب بکنے۔ ہرچی کہ وامی کہ پروکی ہیں و امید رسگ ہستیں، آیاں ہم اضافہ بکنے۔ رندا وامی کہ ترا پریں، شان کم بکنے، باقی ماندہ زکات بدی۔ مردم کہ وامدار ہیں، آیا زکات پر نبی، بلے ہمینچو کہ وام پریں، ہمینچو کا زکات پر نہیں۔ اگر بعضی ہا زکاتاں در کریں، انگا پشت کپی، گڑا گیشیں زکاتاں بدن۔ اگر نہ، ہمینچو ہستے، ہمینچو وامدار ہیں، گڑا زکات پر نہیں۔ اگر ہمینچو ہستے گیشتر وامدار ہیں، ہاں زکات پر نہیں۔ اگر ہمینچو ہستے کمتر وامدار ہیں، گڑا گیشیں زکات بدن۔ اللہ تبارک و تعالی منا و شما را عمل کنگ توفیق بدن۔